اللہ، یہ افطاری جن ہماری بہن نے انگلینڈ سے بھیجی، اللہ اسے اپنے بارگاہ میں قبول فرما۔ اللہ ان کے رزق میں، کاروبار میں، جان مال میں، اولاد میں خیر و برکتیں عطا فرما۔ یا اللہ، ہمارے مرحومین کی بخشش و مغفرت فرما، ہمارے مرحومین کے درجات کو بلند فرما۔ اس ماہ کا دلوں میں بہت اہتمام ہے، ہر جا عبادتوں کا بڑا اہتمام ہے۔ راضی خدا کو کر لو کہ روٹھا ہوا ہے جو، رمضان ہے یہ، رحمت یزداں سمیٹ لو۔ یاد خدا میں دن اور رات، روز نمازیں حمد اور نعت، اور لب پر قرآن ہے۔ یہ روح رمضان ہے، یہ روح رمضان ہے، روح رمضان ہے، یہ روح رمضان ہے۔ ہر مسجد میں ہے رونق، ہے لطف عبادت کیسا۔ اللہ نے بخشا ہے یہ رحمت کا مہینہ ایسا۔ کیا ہے امیر اور کیا ہے غریب، سب کو کر دیتا ہے قریب یہ جو دسترخوان ہے۔ یہ روح رمضان ہے، یہ روح رمضان ہے، روح رمضان ہے، یہ روح رمضان ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ دوستو، سب سے پہلے تساں کی رمضان مبارک نیاں سعادتاں، رحمتاں اور برکتاں بہوں بہوں مبارک ہوئیں۔ تے اج اساں موجود ہاں زمان چوک تے اج تساں کی اساں چیک کراساں مرکزی جامعہ فاروقیہ مسجد۔ تے اس نا ڈرون فوٹیج وغیرہ ہوسی ہے، اساں چیک کرسو۔ اساں اگے کور کرنے ہونے ساں کوٹھیاں، خوبصورت خوبصورت کوٹھیاں۔ تے ہن اساں رمضان مبارک نے صدقے کوشش کرساں کہ جتنیاں وی خوبصورت خوبصورت مسجداں ہیاں، چاہے او ڈڈیال ہیاں، چاہے ڈڈیال صوبہ ہیاں، انہاں کی کوریج دتی جائے۔ تے اساں کی اج سب سے پہلے جیڑی خوبصورت مسجد نظر آئی ہے، او زمان چوک نے ایریے نظر آئی ہے۔ تے اساں قریب وی اساں کی پینی ہے، تے اساں اج اسی کوریج کرساں۔ تے پہلے جلو تساں اس نی ڈرون فوٹیج چیک کرو تے اگے ملنے ہیں۔ یاد خدا میں دن اور رات، روز نمازیں حمد اور نعت، اور لب پر قرآن ہے۔ یہ روح رمضان ہے، یہ روح رمضان ہے، روح رمضان ہے، یہ روح رمضان ہے۔ ہر مسجد میں ہے رونق، ہے لطف عبادت کیسا۔ اللہ نے بخشا ہے یہ رحمت کا مہینہ ایسا۔ کیا ہے امیر اور کیا ہے غریب، سب کو کر دیتا ہے قریب یہ جو دسترخوان ہے۔ یہ روح رمضان ہے، یہ روح رمضان ہے، روح رمضان ہے، یہ روح رمضان ہے۔ سحر و افطار کرو تو احساس غریبوں کا ہو۔ ہاں، عید سے پہلے تم کو احساس یتیموں کا ہو۔ دل جو کسی کا نہ توڑے، ٹوٹے رشتوں کو جوڑے، وہ اچھا انسان ہے۔ یہ روح رمضان ہے، یہ روح رمضان ہے۔ روح رمضان ہے، یہ روح رمضان ہے۔ جب جسم کا روزہ ہے تو پھر روح کا بھی روزہ ہو۔ جب جسم ہے پاک ہمارا تو روح بھی پاکیزہ ہو۔ سنت نبوی پر چلنا، دور گناہوں سے رہنا، مومن کی پہچان ہے۔ یہ روح رمضان ہے، یہ روح رمضان ہے، روح رمضان ہے، یہ روح رمضان ہے۔ اللہ، اللہ۔ جی ماڑے دوستو، تساں فوٹیج وغیرہ چیک کرنے سو اے مسجد نی، تے ہن اس ویلے اساں مسجد نے صحن وچ موجود ہاں۔ تساں تکی سکنے ہو جتنی مسجد خوبصورت سی ہے اندروں باہروں، تے اس طرح اس طرح صحن وی اتنا خوبصورت بنایا گیا۔ تساں تکی سکنے ہو اس نی صحن وچ پودے وغیرہ لائے گئے اس ویلے، گلاباں نے پودے، انہاں کو پھل وغیرہ نظر تساں آئی رہے سن۔ اگے اگر چیک کرو تاں صحن وی کافی وسیع ہے، اگر مسجد ہی وسیع کرنا پئی جائے، اگر کل کوئی ضرورت پئی جائے تاں اسی اگے کافی جگہ موجود ہے، اگر اسی تساں او وسیع کری سکنے ہو۔ باقی اتھا تساں تکی سکنے ہو، مدرسے نے بچے وغیرہ کھیلی رہے ہوسن، کیونکہ انہاں نے اتھا کھیلنے واسطے وی سہولت رکھی گئی ہے صحن وغیرہ، تاکہ بچے پڑھائی سوں بعد اتھا کھیل کود وی کری سکن۔ تے ہن تساں اس فوٹیج وغیرہ نال گھنساں اجازت، تساں نی خدمت اسی طرح رمضان مبارک نے مہینے وچ کوشش کرساں مسجداں نیاں فوٹیج وغیرہ نئی نئی گھنی تے حاضر ہونے آں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔ آج دل سے نکلتی یہ آواز ہے، ہم کو لگتا ہے تو ہم سے ناراض ہے۔ اپنی مستی میں غفلت میں ہم سو گئے، تیری رحمت کے دروازے بند ہو گئے۔ کتنی لاچار بے بس یہ دنیا ہے آج، تیری رحمت ہے ہر ایک غم کا علاج۔ تو ہے رحمان، رحمت تو کر دے عطا، جو بھی بیمار ہیں ان کو دے دے شفا۔ واسطہ پنجتن کا ہے تو مان جا، تو مان جا، بخش دے میرے مولا تو سب کی خطا، بخش دے میرے مولا تو سب کی خطا۔ فرحان و مظہر کی دعا، راضی رہے ہم سب سے خدا، یہ دل کا ارمان ہے۔ یہ روح رمضان ہے۔